ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان بشارت سومرو. هلنداسين هيڊلائنز طرف. آزاد ڪشمير جي قانون ساز اسيمبلي جي 45 سيٽن لاء پولنگ جو عمل جاري، پولنگ شام 5 وڳي تائين جاري رهندو. 742 اميدوار ميدان ۾ لٿل، P T I, Noon league ۽ P P ۾ چوٽي جو مقابلو. پولنگ ۾ 32 لک کان وڌيڪ ووٽرز پنهنجي حق جو استعمال ڪري رهيا آهن، پاڪستان ۾ رهندڙ ساڍا چار لک کان وڌيڪ ڪشميري به ووٽ ڪاسٽ ڪري رهيا آهن. سنڌ جي مختلف شهرن لاڙڪاڻي، سانگهڙ، دادو، ميرپورخاص، ٽنڊو الهيار، ميرپور ماٿيلو، ڏهرڪي، گمبٽ، ڪنري، پٿورو ۽ ٻين شهرن ۾ ڪشميري پنهنجي ووٽ جو حق استعمال ڪري رهيا آهن. آزاد ڪشمير جي علائقي ڪوٽلي ۾ تڪ L A 12 ۾ polling station ۾ P P ۽ P T I ڪارڪنن وچ ۾ ڏند چڪ خوني جهيڙي ۾ تبديل، جهيڙي دوران فائرنگ ۾ ٻه ڄڻا مارجي ويا، ٻه ڄڻا زخمي. پوليس اختيارين جو چوڻ آهي ته واقعي کانپوء علائقي ۾ پوليس جي وڏي نفري مقرر ڪئي وئي آهي ۽ علائقي جي صورتحال مڪمل ڪنٽرول ۾ آهي. پرڏيهي وزير شاهه محمود قريشي چيو آهي ته اپوزيشن حڪومت تي تنقيد ڪري پر ان جي به حد هوندي آهي، ملڪ جي سياسي جماعتن وچ ۾ اختلافن باوجود ڪشمير مسئلي جي حوالي سان ڀائيچارو آهي ۽ ائين ئي رهڻ گهرجي، ڪشمير تي اسان جو هڪ ئي موقف رهيو آهي. ڪشمير جي معاملي تي بريفنگ لاء ملڪ جي سياسي جماعتن جي سربراهن کي پرڏيهي آفيس جي دوري جي دعوت ڏيندا رهيا آهيون. سنڌ اندر مڪاني چونڊون سياسي بنيادن تي ٿينديون، عام چونڊن کان اڳ ئي سنڌ ۾ مڪاني اليڪشن ڪرائي ويندي. آدمشماري تي اعتراض آهن جيڪي ثبوتن سميت سي سي آء جي اجلاس ۾ پيش ڪيا ويندا. سنڌ حڪومت آئيني حق استعمال ڪندي آدمشماري بابت پارليامينٽ جي گڏيل اجلاس ۾ بحث لاء خط لکيو آهي. پي ڊي ايم ۾ شامل هڪ جماعت عمران خان کان استعيفيٰ وٺڻ بدران بلاول ڀٽو زرداري کان استعيفيٰ جي گهر ڪئي. اپوزيشن کي هڪ ڀيرو ٻيهر متحد ٿيڻ جي ضرورت آهي. وڏي وزير سيد مراد علي شاهه جون ڀان سيد آباد ويجهو ڳوٺ علي حسن شاهاڻي ۾ ميڊيا سان ڳالهيون. رينجرز سنڌ جي technical team ۽ F I A جي سائبر ڪرائم ونگ ڪراچي جي علائقي اورنگي ٽائون ۾ ڪارروائي، انٽرنيٽ جي مدد سان بئنڪ کاتن، credit cards, debit cards ۽ visa cards کي هيڪ ڪري پئسا چورائڻ ۾ ملوث انتهائي گهربل جوابدار محمد آصف مغل گرفتار. جوابدار جي استعمال هيٺ ڪمپيوٽر به برآمد ڪيو ويو، جاچ دوران جوابدار انڪشاف ڪيو آهي ته هو انفارميشن ٽيڪنالاجي جو ماهر آهي ۽ مختلف ملڪن جا بئنڪ کاتا ۽ ڪريڊٽ ڪارڊ هيڪ ڪرڻ جي مهارت رکي ٿو. گرفتار جوابدار کي F I A cyber crime cell حوالي ڪيو ويو. بلوچستان جي شهر لورالائي ۾ ٻن موٽر سائيڪلن ۾ ٽڪر، ٻه ڄڻا فوت، هڪ زخمي. فوتين ۾ عبدالوهاب ۽ محمد حنيف شامل، پوليس فوت ٿيلن جا لاش کڻائي اسپتال منتقل ڪيا. سنڌ زرعي يونيورسٽي جو اڳوڻو وائيس چانسلر لاهور ۾ لاڏاڻو ڪري ويو. ڊاڪٽر رجب ميمڻ جي لاڏاڻي تي زرعي يونيورسٽي جي وائيس چانسلر ڊاڪٽر فتح مري ۽ سياسي سماجي اڳواڻن پاران ڏک جو اظهار. روهڙي ڀرسان جهانگڙو ٿاڻي علي واهڻ چوڪي جو A S I Abdul Qadir Brohi پراسرار نموني فوت ٿي ويو. سندس لاش چوڪيء مان مليو، فوتي جو لاش گهر پهچڻ تي ڪهرام اچي ويو. سرحد ۾ ٻه ڏينهن اڳ ٻڏي ويل معصوم نينگر جو لاش 48 ڪلاڪن بعد هٿ. نينگر ذيشان مڱڻهار جو لاش قاضي واهه مان هٿ آيو. پريالو ڀرسان گونگي عورت کي سورهيه ڏنڊا هڻي قتل ڪري ڇڏيو، مقتولا عورت جي ڀاء جي فرياد تي ٿاڻي تي ڪيس داخل، جوابدار گرفتار، لاش ڳاڙهي موري اسپتال منتقل. گمبٽ جي مڊوي گلي مان نوجوان اسامه کوڙو جو گهر مان گولي لڳل لاش هٿ آيو، پوليس لاش کڻائي اسپتال منتقل ڪيو. بخشاپور ڀرسان ڳوٺ ظفر خان ڊومڪي ۾ معصوم نينگري واهه ۾ ٻڏي فوت ٿي وئي، نينگري خوشبو گولاٽو جو لاش گهر پهچڻ تي ڪهرام مچي ويو. ڪشمور واسي هندو نوجوان ڌاڙيلن هٿان اغوا، سرون ڪمار کي ڌاڙيل گهوٽڪي ضلعي جي مريد شاخ ڀرسان اغوا ڪري ويا. وارهه ۾ چار ڏينهن اڳ هٿياربندن هٿان مارجي ويل ميهر علي ميرجت جي قاتلن جي گرفتاري لاء وارثن ۽ شهرين جو احتجاج، ٽائرن کي باهه، نٽهڻ اس ۾ سوين ماڻهن جو ڌرڻو. وارهه حمل روڊ بلاڪ، ٽريفڪ معطل، قاتلن کي گرفتار ڪري قانون جي ڪٽهڙي ۾ آڻي سخت سزا ڏني وڃي، اڳواڻن جو مطالبو. سنڌ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگار توڙي شهري سراپا احتجاج، ڪڙيو گنور ۾ پاڻي جي هٿرادو کوٽ خلاف آبادگارن جو نئون واهه موري وٽ ڪڙيو گنور حيدرآباد روڊ تي ڌرڻو، پاڻي ڏيو جا نعرا. ۽ سنڌو درياء ۾ سکر ۽ گڊو بئراجن وٽ پاڻي جي وهڪرن ۾ واڌ جو سلسلو جاري، گڊو بئراج وٽ پاڻي ۾ 20,000 ڪيوسڪ واڌ. مٿانهون وهڪرو 201,855 ڪيوسڪ ۽ هيٺانهون وهڪرو 158,721 ڪيوسڪ رڪارڊ. سکر بئراج وٽ پاڻي ۾ 5000 ڪيوسڪ واڌ سکر بئراج وٽ مٿانهون وهڪرو 122,115 ۽ هيٺانهون وهڪرو 65,880 ڪيوسڪ رڪارڊ.